برین کم پیش. از روی بروی آقا، کم ساید برو، پلیز، مهربانی شما. تشکر. پیش، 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 پیش. آقا جان، آقا جان. یک لحظه. آقا جان. صبر، صبر. میں آپ کے ساتھ، آپ کے ساتھ۔ کیا پوزیشن نہیں آ رہا؟ یلا، یلا. برو. آقا جان، آقا جان. آقا جان، آقا جان، آقا جان، ہم تمہارے ساتھ ہیں۔ ہم تمہارے ساتھ ہیں۔ روی درین خالی کن، روی درین خالی کن. فرنٹ خالی کن، فرنٹ خالی کن، بس، بس، بس. ناسته بابو غلام حسین صاحب. عیسی خان، قدم بڑھاؤ. شما برید پیش پیش برید. چرا پیش نکو؟ السلام علیکم مامی مهدی. السلام علیکم. ہم تمہارے ساتھ ہیں۔ ہم تمہارے ساتھ ہیں۔ پہ ٹپا، تیر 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 پہ ٹپا۔ ایسته روک شو، همیز روک شو. آقا جان، آقا جان، ہم تمہارے ساتھ ہیں۔ سیاه و پریشانه، سیاه و پریشانه. تیر په ټپه، تیر په ټپه، تیر په ټپه. تیر په ټپه، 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 تیر په ټپه. اینا هستن ناظر حسین چنگیزی صاحب. وای جمال، تیر په ټپه. نعره، نعره، نعره بھٹو! نعره، نعره، نعره بھٹو! نعره، نعره، نعره بھٹو! نعره بھٹو! ہماری آغا جان، آغا جان۔ رهبر مظلوم مایه! رهبر مظلوم مایه! آغا د میدانه! آغا د میدانه! نعره بھٹو! نعره بھٹو! غریب کا ساتھی، غریب کا ساتھی، غریب کا ساتھی، مظلوم کا ہمدرد، مظلوم کا ہمدرد، یتیم کا ساتھی، یتیم کا ساتھی۔ سب کا لیڈر، ہم سب کا لیڈر، ہم سب کا ہمدرد، ہم سب کا ہمدرد، شیر میدان، شیر میدان، مرد میدان، مرد میدان، شیر میدان، مرد میدان، غریب کا درد، غریب کا درد، مظلوم کا ہمدرد، مظلوم کا ہمدرد، یتیم کا ساتھی، یتیم کا ساتھی، ہم سب کا لیڈر، ہم سب کا لیڈر، ہم سب کا ہمدرد، ہم سب کا ہمدرد، شیر میدان، مرد میدان، مرد میدان۔ همشیرای ما، مادرای ما، دخترای ما، اینمی جوش، اینمی ولوله را 8 تاریخ ما دیدنیم شمو. کوشش کنین، جیت شمو انشاءالله. همت کنین برای بهتر مستقبل خو. جیت از پاکستان پیپلز پارٹی، جیت شمو انشاءالله. همت کنین جوانا، بزرگا، بچا، شمو رم مگم، دخترا رم مگم که انشاءالله اینمی همت را روز 8 فروری مد نظر بگیرین که انشاءالله سرخرو هستین تمام شمو. دیگه زیاد وقت شمور نمی‌گیرم، زیاد وقت شمور نمی‌گیرم. از تمام شما اظهار تشکر. روزم یخ بودن، شما می‌تونین که حالی د خانه خو بورین. انشاءالله روز 8 فروری بدون کدام ازی که یخه، موسم سرده، 8 بجه تمام شما د دانی پولینگ استیشن جمع شین و نشان شما چیه بگید؟ نشان شما چیزه؟ تیر سرخ مونه انشاءالله. نعره بوتو. بس امروز عرایض بود. تشکر از تمام شما، مهربانی. بریم دیگه طرف خانه. تشکر. ہماری شان، ہماری آن، ہماری شان۔ امی هزارگان والا خوارا، مادرا، برارا که آمدن، برای مهربانی شما رو مگه پیش درایی مکن، گاڑی هم ایستاده. هزارگان والا خوارا، مادرا، برارا، برای مهربانی شما رو مگه طرف درایی مکن، گزارش که می‌تصاب این گاڑی شما جا ایستاده است. از خوارا، مادرا، جوانا گزارش است که جنڈیا رو دگیر ورکرا بیدین که اونا دفتر بیره برای الیکشن د کار اونا. خوارا، مادرا، جوانا. آغا رو ووٹ میدی؟ سلام علیکم. وعلیکم. آغا جان، خوب، بخیر؟ شکر الحمدلله. درباره امروزنه جلسه چیز موگین؟ ازی چی ثابت مونین شمو؟ انشالله که پیش رفته برای شمو کامیابی ثابت شده می‌تنه یا نه؟ یقیناً ما پر امیدم از حلقه P-42 مردم و بالخصوص مردم آزره، قوم آزره ماشاءالله برپور انداز شرکت کدن. ای نشان یک سیاسی شعور درو نشاندهی شی مونه که مردم بیدار شده، مردم می‌خوایه که د منطقه شی یک حقیقی نماینده بایه که او تمام تر مسائل مردم را مسائل خود خو خیال کده و برای حل ازو کسته کوشش کنه. ما امید مونم که اینمی تعداد انشالله دوگنا چوگنا هم شده می‌تنه منه یک دو روز، چونکه مردم د کارای خو مصروفه. ما یقین درم که روز 8 فروری اینمی را تو ملٹی‌پلای چار کنو انشالله. جیت از پاکستان پیپلز پارٹی، جیت از مردم استه انشالله، جیت از غریب مردم استه انشالله، جیت از پاکستان پیپلز پارٹی. آغا، دیگه قیادتای دیگه پارٹیا، مخالفین خو بسیار سخت گپا موگه، شمو ره ما گوش کدم بالکل نرم بودین د سلسله ازونا. ای سیاسی تربیت استه یا که کد ازونا اختلاف کم دره؟ نه، اختلاف سر جای خو، اختلاف سیاسی خو هر جای استه، مگر چونکه پیش از مو، پیش پاکستان پیپلز پارٹی قدر پروگرام استه که مو ضرورت ندره خدا نخواسته که مو کس را کسته بله ذات یک آدم کسته اٹیک کنی. و ما ای سیاسی تربیت شدم، ما مردم مرا دشنام مونه، مگر ما بسیار د خنده پیشانی کوشش مونم که قد مردم یک ڈایلاگ را سلسله شی بیلو. و ما کارکنای خو ره هم ای هدایت کدم که کس د فیک ID مایه اینجی کسته ماحول می‌خوایه خراب کنه، مگر شمو صبر کنین و کوشش کنین که پارٹی پروگرام خو ره پیش مردم رایی کن، تاکه پیش مردم بیلین، تاکه عوام فیصله کنه. لہذا ای بوگی سیاسی تربیت هم استه، پارٹی پالیسی هم استه و ما بای نیچر هم یک رقم طبیعت درم، تربیت شدم که ما کس را کسته که چڑ و چال ننم، بله کس کردار کشی کس نمونم، خدا نخواسته یگو کس را توهین نمونم. و گزارش مونم از دیگه سیاسی ورکرا هم که تعلق شی از هر پارٹی استه، اونا هم صبر کده دامن را از دست ندیه، سیاسی طور پر قد مردم کسته مقابله کنه و او مقابله شی دوررس اثرات شی برای ووٹرز استه. اگر مو تند باشی، ووٹر مو از مو یاد می‌گیره. لہذا مو یک سیاسی کلچر را کوشش مونه که پروان چڑھاو کنی منه علاقه خو، تاکه لیڈرشپ اگر صبر و برداشت داشت، ما یقین درم که ووٹر، سپورٹر هم کسته د نقش قدم ازو راه موره. یک مخصوص سوچ و فکر والا مردم استه که شمو ره موگه داود آغا آزره نیسته. د باره ازونا اور د باره تمام مردم دزی سلسله چی موگین؟ شمو اصل میں ما ضرورت ندرم که کس سرٹیفکیٹ بگیرم. ما د دعوا موگم که از ما بال یگو بچه آزره خود خو آزره بوگه. ما د دعوا موگم که یگو کس خدمتای شی از داود آغا زیاد بوده باشه. ما فخر مونم که ما تعلق مه ازی هزاره قوم. ما فخر مونم که امی هزاره قوم سه دفعه ما را صدر بلوچستان شیعه کانفرنس آورد. از ووٹ انمیزی مردم ما بلوچستان شیعه کانفرنس سه دفعه پریزیڈنٹ آمدم و ما امید درم بله قوم خو که انشالله این د الیکشن 2024، 8 فروری اینمی هزاره قوم مر ووٹ میده و انشالله اینمی هزاره قوم مر جتاو. انشالله. چونکه قوم ما، ما فخر مونم بله قوم. کامیابی شمو بخیر. بہت اچھے۔ ای تازه آورده. تازه پرنٹ کرا بده نه، مردم سیده پیش. ای یک ریزه تحفه از طرف حاجی نور محمد صراف برای داود آغا. اینا بچه شی استه، علی مای. من دفتر میں. حاجی سلام علیکم، چی حال احوال؟ یونس بھائی، اینا بچه شمویه؟ بچه شی علی. دوستا، بسیار تشکر که ویډیو ره توخ کدین. چینل مره لایک کنین، سبسکرایب کنین. اینمی تر ویډیوهای معلوماتی، خوب ویډیوها کوشش مونم برای شمو د خدمت شمو برسندنم. دوستای خور، رشته